les nombres et les rangs des nombres. Aujourd'hui, on va parler sur les nombres. Qu'est-ce que ça veut dire les nombres? وهنتكلم عن les rangs des nombres. يعني ايه les rangs des nombres? Premièrement, les nombres et l'arcom. Prenons par exemple ce nombre-là comme un exemple, le 10,01. طيب النمبر عندنا لو ناخد بالنا est constitué de deux parties مكون من جزئين. أول حاجة ال 10 voilà وفي زي فيرجول أو بوان هنا 0,1. طيب إيه هي 10 وهي 0,1؟ Bah le 0,1 voilà c'est la partie décimale d'un nombre. يعني partie décimale c'est une partie d'un nombre complet. يعني الكلام ده معناه إن ال 0,1 ده جزء من رقم. طيب يعني ايه جزء من رقم؟ يعني مثلا هقول لكم هديكم مثلا نص كيلو. انت فاهم كويس قوي ان انا مش هديك ان كيلو كامل، انا هديك نص. يعني احنا فاهمين كويس قوي ان ده جزء من رقم كي n'est pas complet. دي حتة من النمبر كومبلي. طيب تاني جزء من الرقم اللي هو 10 دي بنسميها البارتي entière وده النمبر كومبلي. يعني par exemple أنا je te dire que je vais te donner un crayon ou deux crayons, trois crayons. Là tu comprends très bien que je vais te donner une quantité et c'est une quantité qui est complète. أنا هديك عدد معين كامل من الأقلام، مش هديك نص قلم، أنا هديك قلم كامل. دي بنسميها البارتي entière. طيب هنخش في تاني حتة من الكور بتاعتنا اللي هو les rangs des nombres. يعني ايه les rangs des nombres؟ هنتكلم شوية. je vais vous donner un exemple. مثلا هنا par exemple 100 و 10. نقدر ناخد بالنا كويس قوي ان ال 100 c'est un nombre est plus grand que 10. طب ليه الرقم ده اكبر؟ علشان il y a plus de rangs في النمبر ده عن النمبر ده. يعني ال 100 عندنا مكون من 0، يعني في 0 unité، وفي 0 تانية اللي هي دي اللي هي مكان الديزان، وعندنا 1 في الكاز بتاع السنتين. ده معناه ان النمبر ده في une centaine، في 100 حاجة، في 100 quantité d'une chose. على عكس النمبر ده في 0 في الunité وفي 1 في الديزان. ده معناه ان الكونتيتي بتاعتنا 10. donc on comprend très bien ان من هنا نقدر نفهم ان لما يكون الران او النمبر المكتوب في الران اكبر، ده معناه ان النمبر بيكون اكبر. طيب نرجع للكور بتاعتنا. par exemple مثلا لو انا عندي الكاز، يعني النمبر على حسب هو مكتوب ايه. عندنا كاز بتاعت unité ودي بتبقى اول نمبر بعد قبل الفيرجول. الديزان ده تاني نمبر بعد الفيرجول. السنتين تالت نمبر بعد الفيرجول. الunité de millier يعني معناها في un seul millier دي بتتكتب برابع نمبر بعد الفيرجول. dizaine du millier ça veut dire 10 de 1000 وده بيبقى خامس رقم بعد الفيرجول et etc. و c'est la même chose من بعد الفيرجول. بدل ما هنقول بقى dizaine هنقول dixième، العشر بتاع النمبر. centième، millième، 10 millième، 100 millième و etc. وهنكمل بالشكل ده. طيب كده احنا فهمنا يعني ايه النمبر، ايه هي البارتي ديسيمال، ايه هي البارتي entière، فهمنا ايه هما les rangs des nombres، وعندنا الترتيب بتاعهم هنا unité dizaine centaine unité de milliers etc. طيب تعالوا ناخد un exercice ونحل. طيب الاكزرسيس اللي قدامنا ده voilà l'exercice. طيب l'exercice est vraiment très simple. عندنا un nombre ici il faut savoir ou il faut remplir les cases vides ici. طيب تعالوا ناخد أول exemple عندنا. Par exemple ce nombre là
مكون من 4 1 4 7 4 5 6 3 2 1. طيب كل اللي انا هعمله بكل بساطة زي ما احنا شفنا في الاكسبليكاسيون هنا، اول حاجة بقى قبل الفيرجول اسمها unité، تاني حاجة اسمها ديزين سنتين unité de millième وإتسترا. طيب هاجي عندي انا هنا اوكي وهملأ الكاز الunité عندنا اوكي اللي هي اللي هي هنا، الديزين اللي هي الدو عندي دو تاني واحد أو تاني رقم، التخوا هي السنتين في الكاز بتاع السنتين، في الميليي عندي 6 وإتسترا. طيب أنا maintenant je vous invite de faire une pause وessaye de recopier ce tableau وحاولوا حلوا واملوا الكاز فيديو و maintenant on va faire la correction de ce nombre. طيب j'assume que vous avez mis le vidéo en pause. هنحل الفيديو دلوقتي. طيب أول نمبر عندنا هنا واخدين بالنا كويس قوي إن أول حاجة عندنا في اليونيتي هي 9، يبقى هكتب 9. تاني حاجة عندي هي 8، يبقى هكتب 8. تالت حاجة في الرامب بتاع سنتين هي 5، هكتب 5. ديزولي عملت غلط. قلنا أول حاجة 9، تاني حاجة 8، تالت حاجة 5. عندي في المليون مكتوب ايه، فوالا 4. عندي في الديزن دو ميليي عندي 1. عندي في السنتين دو ميليي 2. عندي في المليون هي الحاجة اللي بيبقى بعدها 6 شيفر 6 زيرو اللي هي هنا عندي سي 3. بعد كده عندي ديزن دو مليون، عندي هنا النمبر ده 6. centaine de milliards c'est 5 et le milliard c'est 2. Désolé, il y a dizaines de millions, centaines de millions. هنعمل l'exemple ده كمان. عندي أول حاجة في الكاز بتاع اليونيتي 8، عندي في الكاز بتاع الديزن 6، في السنتين 5، في الميليي 4، في الديزن de milliers عندي 1، في السنتين de milliers عندي 5. طيب في المليون هنا عندي 9، في الديزن de millions هنا عندي 7، والقبلة الأخيرة في السنتين de millions عندي 5، وفي المليار عندي 3. Merci.